بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم دوستو. امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو آج تہاڈے واسطے ایک ویڈ دی ویڈیو لے کے آئے ہیں جی. ماشاءاللہ دوستو ویڈ صبح سو گئی ہے جی. الحمدللہ خیر و عافیت نال بڑی پیاری ویڈ نے وچھی دتی ہے جی. دوستو ویڈ پہلا صبح سوئی ہے, منہ چوں دو دند علی دندی ہے, دو سال دی عمر علی جی. صبح سوئی ہے وچھی دیتی تو ماشاءاللہ بڑی پیاری ڈبے باڑے کلر دیو وچھی دکھانے ہیں تھانوں جی. تے علی ویڈ دو چار دن کٹ جانے سن, اور بھی گڈی واسطے آئی ہے سفر واسطے سو گئی. چلو خیر ہوئے, اللہ پاک خیر کرے, الحمدللہ خیر کرے نہ سو گئی جی. وچھی دوستو ماشاءاللہ بہت پیاری وچھی دیتی سو, اللہ پاک نے ایک دیاں دو کیتیاں نے الحمدللہ جی, شکر الحمدللہ جی. دوستو کراس ویڈ ہے سائیوال فریزین قدور وید ہے پوڈی ہے سنگ وغیرہ نہیں سو ٹھنڈ شنڈ چنگا سو ماشاء اللہ. دوستو قدور جانور ہے دوسری ویر علی سون علی ہولی نہیں سوئی دوستو. تو یہ جڑی ویڈ ہے یہ سو گئی, یہ وچھی بھی دکھانے ہیں تو ویڈ بھی دکھانے ہیں. دوستو یہ جڑی قیمت ہے وہ 2,05,000 ہے. پہلا صبح سوئی ہے دوستو, وچھی دیتی سو منہ دو دند علی. تو ماشاء اللہ جی ضلع سرگودا کھڑی دوستو, بیرا انٹرچینج سالم انٹرچینج تو نزدیک ہی ساڈا ڈیرا ہے دوستو. تے جھاوریاں دے نال چھوٹا جا پنڈ حیات پور دی. مزید معلومات واسطے اس تو علاوہ دوستو نمبر دیتے ہیں, دوسری ویڈ بھی کھڑی ہے. تے ایک اور گاؤں ہے دوستو دی بھی اج انشاءاللہ ویڈیو بلان وچ وائی دی سوئی ہوئی ہے. اُدھے کول دودھ بھی ماشاءاللہ 18-20 لیٹر دودھ دے, دوجا سوا سوئی ہے مگر وچھا ہے. جی تین گاؤں آئی صاحب کو کھڑیاں نے فار سیل, کسے دوست کسے پائے نو چاہی دی اونوں رابطہ کر سکدا ہے. بوڑی ساو اصیل شریف جانور ہے دوستو, اچھا ہوے باقی تہاڈے سامنے دوستو. دوجی ویڈ دوستو دے نال اس سامنے کھڑی نظر آ رہی ہوئے دی, وہ ویڈ سون والی دوستو. اس پہلا سوا سونا ہے وہ کھیری ویڈ دوستو. اے ویڈ سو گئی ماشاء اللہ جی. اے وچھی دیتی سو دوستو بڑی پیاری ماشاء اللہ, فریزین وچھی دیتی سو ماشاء اللہ. ڈبے باڑے کلر تھوڑے سامنے سفید زیادہ ہے, اچھی وچھی دیتی سو. اللہ پاک ایک دیاں دو کیتیاں نے جی, جڑا لے جی اللہ پاک کو نصیب کرے جی, اللہ انہاں دے سال میں کرے جی. باقی دوستو سودے نصیباں دے نے, لینا دینا نصیب ہے جو جتھے دا دانا پانی ہونا دوستو اتھے نہیں جانا. ٹھیک ہے دوستو, انشاءاللہ ایک نئی ویڈیو نال پھر ملان دے. دعاواں یاد رکھنا ہے, اپنا خیال رکھنا ہے جی. فی امان اللہ جی, اللہ حافظ.